گلے گلچ رہے زہرا آپ تشریف لے رہے بابا جی کیڑا صحیح بیٹھ ایک باری دو منٹ واسطے دو منٹ واسطے اللہ ٹھیک ہے اللہ اللہ تے خیر صلی اللہ نعرہ تکبیر نعرہ تحقیق نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری الحمدللہ ساڈی کوشش سی بھی ہے کہ سید زادے تشریف لے رہے حضور پیر طریقت رہبر و شریعت پروردہ ولایت ولی ابن ولی حضور قبلہ پیر سید حضر حسین شاہ صاحب اور الحمدللہ ساڈی کوشش سی بھی ہے کہ قبلہ پیر صاحب سید بھی ہیں تے عالم دین بھی ہیں سبحان اللہ بندی ایک بار کہہ سبحان اللہ اور میں سید زادے دے قدماں نوں چم کے ایک تہاڈے واسطے خوبصورت راشد صاحب بیٹھے نے بھائی مریا صاحب نہایت توجہ بالکل میں راشد بھائی نہایت توجہ میں بڑا تہاڈے واسطے لطیف تے نفیس جملے لے کے آیا جڑا میں میرا دل آ کے قبلہ سید زادے تشریف لے آون انہاں تو دعا لواں اس کلام تے واللہ با خدا میری نیت آئی بیٹی اللہ دی رحمت ہے میرا تھوڑا سا ساتھ دے دیا جی بیٹی اللہ دی رحمت ہے رب کائنات نے قرآن مجید فرقان حمید فرمایا ہے وما ارسلناک الا رحمۃ للعالمین سادہ جا ترجمہ ہے کہ میرے بابو ہم نے آپ کو تمام جہانوں کے لیے رحمت بنا کر بھیجا ہے میں جس بار کا جانا چاہنا میرے گل میں او نقطے دلیا رہے ہیں عمر یا سب تو جو نیت جبلے زائے نہ کرے جی میرے بانی جس ہستی دا ذکر کر رہے ہیں او ہستی خود میرے نبی واسطے رحمت بن گئی ہے پتہ نہیں کیڑے خوش نصیب بولنا ہے میں جملے بڑی دینا چاہنا کہ سید زادے دعا لینی ہے میں سستی دا ذکر کر رہا رب کعبہ دی عزت دی قسم ہے جس دی بارگاہ جو پوری کائنات نو خراج ملدی ہے کیونکہ رزق دیتے ہیں مال دیتے ہیں حسرت دل نکال دیتے ہیں میں بھلا کسی سے کیوں مانگوں مجھ کو تو زہرا کے لال دیتے ہیں میں یہ سیدہ پاک دی بارگاہ جو خراج لینی ہے تو میرا دل ہے کہ ذرا تسی محبت رال میں شان زہرا پیش کر رہا کہ بالکل تہاڈے اس علاقے دے اندر پہلی دفعہ چلا کہ تسی سنو گے میں سید زادے دی بارگاہ جو دعا لینی اس کلام تے کیونکہ سورہ حجر وچ خدا خود نسائے میں شان زہرا پیش کرنی توجہ کرنا ہے رب کعبہ دی عزت قسم اس ہستی دا ذکر کر رہا کہ جدوں میرے آقا تشریف لاون حضرت سیدہ پاک تشریف لاون تے میرے آقا کھڑے ہو جاون اور کائنات وچ دو ہستیاں ایسی ہوئی نے بلا پیر صاحب عالم دین بھی ہیں ایک حضرت سعد بن ابی وقاص اور دوسرے میرے تہاڈے میرے سیدہ فاطمہ زہرا سلام اللہ علیہا جنہاں دے بارے تہاڈے دے میرے لجپال آقا نے فرمایا ہے فدا کا ابی و امی یا فاطمہ سارے نبی فرماتے ہیں کہ فدا کا ابی و امی یا رسول اللہ میرے آقا میرے ماں باپ تہاڈے تے قربان ہون تو جس تے میرا نبی قربان ہو رہا ہے میں اس ہستی دا ذکر کر رہا ہوں سورہ حجر وچ خدا خود نسائے بشرتہ مکارے چ پیکر بنائے ملائکہ نو اے واقعہ رب سنائے و اس کا لا کہہ کے تے ذہن وچ بہائے جدوں اس دا پیکر مکمل کرے سا تے روح نور والی میں ایک اس بھکے سا روح نور والی میں اس اج بھکے سا تسی سارے اس دے قدماں چ دھرنا جلک نور دی ویکھ کے سجدہ کرنا فرشتے امر من کے سجدے چ پے کے تے ابلیس ور کے تکبر چ رہ کے جڑا پہلے جھکیا او جبریل بنیا اس تاں تے شاناں دی تکمیل بنیا جدوں کیتا سجدہ تے تکریم ود گئی فرشتے تو آدم دی تعظیم ود گئی او آدم دے کلبوت وچ نور کی ہا جے سننا ہی تے سن میرا سونا نبی آ جے سننا ہی تے سن میرا سونا نبی ہا جے سننا ہی تے سن میرا سونا نبی ہا بھلا کون مٹی دے کارے نو جھکدا ہی فرشتہ بھی اللہ دے پیارے نو جھکدا ہی امر ہی خدا دا اے سمجھی ضرور ہے امر ہی خدا دا اے سمجھی ضرور ہے ملائکہ دا مسجود اللہ دا نور ہے یا نور آدم دی پہشانی وچا یا نور نو دی نگہبانی وچا جس نور دے کول نو جھکدن فرشتے جے جز روک دیمن تے رکدن فرشتے کلی جس تے جبرئیل نو کے گزردا ہے اسے
حسین نور دا کل جبرین بھرتا ہے اس نور دا کل جبرین بھرتا ہے او تائیں لے کے جنت چ پاشاک جاندا ہے او تائیں لے کے جنت چ پاشاک جاندا ہے کہ پاکاں دے بوئے تے بھی پاک جاندا ہے کہ جے غیر ہرنے لیوندن فرشتے کہ جے چکیاں آپا چلوندن فرشتے کہ جے اسرائیل آپ بوہاں لنگھے کہ جے شاہ ملائکہ دا روٹی منگے کہ جے شاہ ملائکہ دا روٹی منگے پے اوندے نے شامی تے دمی فرشتے تیرے درد لکھاں نے کمی فرشتے سوک نہیں تو میں پاس کر سکنا اے خدا دی قسم میں موتی دے رہا تو میں شانہ زارہ پیش کر رہا ذرا محبت نہ بول سبحان اللہ پیاندے نے شامی تے دمی فرشتے پیاندے نے شامی تے دمی فرشتے تیرے درد لکھاں نے کمی فرشتے تو نبیاں دے سرور دا خون ہے خمیر ہے تو اپنے مقام وچ اخیر ہے اخیر ہے خدا پ توقیر تیری دا زامن خدا پ تطہیر تیری دا زامن تیری پاک چادر دی ہر تن تظیم ہے تیری پاک چادر دی ہر تن تظیم ہے تیرا باپ سونا محمد کریم ہے تیرا باپ سونا محمد کریم ہے علی تیرا شوہر تے پتر حسین ہے تو زینب دی امی حسن دا تو چین ہے شریعت دا کامل حصول ہے تو زہرا شریعت دا کامل حصول ہے تو زہرا قرآن آخد ہے کہ بطول ہے تو زہرا قرآن آخد ہے کہ بطول ہے تو زہرا تیرے رب نال دے گوڑے نے رشتے تیرے پاک دامن تو دور ان فرشتے کسے دی مجال ہے کوئی دھون اچھی کرتا ہے دن حشر دے بھی تیرا زہرا پڑتا کرندر تیرے بالاندار کے جھولا جھلیندر بہشتان دی سرداری زہران دی گئی بہشتان دی سرداری زہران دی گئی کہ سہرا دے دشمن دی متے مری گئی او سہرا دی تعظیم تے بحث کرتا ہے فرشتے دی تکریم تے بحث کرتا ہے کو یاد ہے محمد دی جمی نہ آکھی کو یاد ہے فرشتے نو کمی نہ آکھی بیچارے نو سر نہیں کیو ذات کی ہے بیچارے نو سر نہیں کیو ذات کی ہے ہے نا فاطمہ محمد دی دھی ہے اے نا فاطمہ محمد دی دھی ہے اے نا فاطمہ محمد دی دھی ہے کو یاد ہے محمد دی جمی نہ آکھی کو یاد ہے فرشتے نو کمی نہ آکھی بیچارے نو سر نہیں کیو ذات کی ہے اے نا فاطمہ محمد دی دھی ہے اے جس دی طہارت ارادہ خدا دا خدا جس نو دتا ہے مقام انتہا دا فضیلت وچ بے مثل بے مثال ہے فرشتے وی کردن آج سوال ہے تقدس دی معراج دا نا ہے زہرا تقدس دی معراج دا نا ہے زہرا حسین و حسن دی خضر ماں ہے زہرا بڑا اس دے کمیاں دا اچا مقام ہے بڑا اس دے کمیاں دا اچا مقام ہے خدا جس دی اما تے گلدا سلام ہے خدا جس دی اما تے گلدا سلام ہے منافق دی سوچاں تے اچا وجود ہے خضر اس گھرانے تے واجب درود ہے منافق دی سوچاں تے اچا وجود ہے کیونکہ رزق دیتے ہیں مال دیتے ہیں حسرتے دل نکال دیتے ہیں میں بلا کسی سے کیوں مانگوں مجھ کو تو زہرا کے لال دیتے ہیں بلکہ الحاج عبدل سار نازی فیصلہ آباد دا ساڑا بہت بڑا مرد درویش شاہ فرماندے میرا آخری شعر میری حاضری مکمل ہو گئی ہے کہ مجھ پہ کتنا نیازی کرم ہو گیا دنیا کہنے لگی پنج تن کا گدا مجھ پہ کتنا نیازی کرم ہو گیا دنیا کہنے لگی پنج تن کا گدا اس گھرانے کا جب سے میں نوکر ہوا سب سے اچھی میری نوکری ہو گئی آل نبی اولاد علی فخر و سادات حضور قلعہ پیر طریقت رہبر شریعت پوبردہ ولایت حضور بندہ نواز پیر سید اظہر حسین شاہ صاحب خطیب اعظم پاکستان خطیب اعظم منچنا آباد شریف محبت نے استقبال کرو سید زادے دا رب کعبہ دی عزت دی قسم ہے اج بھی سید زادے دا استقبال کرو گے سید آمد دی خوشی کرو گے زہرا پاک تواڈے تے راضی ہون گی نعرہ محبت نہ بولو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ تحقیق
Oh.